بس هاڻي ماسي گلان پوري پوري مون کي تباهه ڪري ڇڏيو اٿئي. الله سائين، الله سائين، هڪڙو تنهنجو آسرو اٿئي. ٻيو ڪڪڙ تنهنجو آسرو اٿئي. هاڻي تنهنجو ئي آسرو اٿئي، توکي ڏيئي ماسي گلان کي مان شادي ڪندس. هاڻي تون ٺڳي نه ڪجان، مهرباني ڪجان. منهنجو ذهن منهنجي سامهون ويهي، منهنجو زارون منهنجي سامهون ويهي. دنيا ڏسڙي ساري دنيا ڏسي، باهه ڏئي ساڙياس کان جو ڏسان ته ٻنيء جي پڇا ڪرايان ته کڙي جي آ، ڇوڪرن جي نالي تي ٿي ٻني ڪرائي ڇڏيان. هالي اچي ته اهڙا ٿي بوٽ رکانس. الله ڪري ماسي گلان گهر هجي. ڏسانس. ها ويٺي آ، ويٺي آ. ڪوڙو ڪنهن جاء جو ٺڳ هن کي ٿي پرڻايان. ماسي السلام عليڪم. ڇا حال آ ماسي؟ ڪهڙي ماسي ڪنهن جي ماسي؟ مان توکي سڃاڻان ئي نه تون ڪاٿئون آيو آن؟ ڪڪڙ ڪش ۾ کڻي مان ڪڪڙ وڙهائيندي آهيان ڇا؟ هل هاڻي هل ته متان ڇوڪرا ڏسن ايئن وري ڪني تي. ماسي مان ڇڙو جيڪو ٻني جا 8 جريب ڏنا هئمئي. ڪهڙي ٻني تون مون کي ڏني؟ ماسي هاڻي ائين نه ڪر مون سان. ڪهڙا توکي باغ آهن ڪڪڙ ڪڇ ۾ کڻي آيو آهي ڪوڪڙي ڪنهن جاء جو. ماسي ڪوڪڙي نه آهي اهو هڪڙو ئي ڪڪڙ منهنجي گهر ۾ بچيو آهي اهو کڻي آيو آهيان ماسي هاڻي هي ڪڪڙ وٺ مون کي پرڻاء ماسي. پرڻايان توکي ڪڪڙ تي توکي پرڻايان ڪڪڙ ڏي ته رات نيو ٻوڙ ڪندس مان کي ڏي ڪڪڙ. ٻوڙ ڪريس جيڪو وڻئي تون ڪريس بس مون کي شادي ڪراء. ڪندس رات ٻوڙ ها. وڃ ڪاڏي ٿو ويهين، باهه ڏئي ساڙيائين ڪري ويهندو ٿو مون سان ڀرسان. هل هل چوانء ٿو. ماسي شادي ڪرڻي آ مون کي. ڇا جي شادي، ڪير توکي لوٺيان سڱ ڏيندو، واندا ڪنهن جاء جا، نه ڪمائين نه ڪرتين، توکي سڱ ڪير ڏيندو؟ بي حياء ڪنهن جاء جا، موڙ ٻڌي مان ڏيانء ته شادي، شاديون سستيون آهن ڇا، شاديون ائين ٿينديون آهن ڇا؟ ماسي پوئين دفعي آيس توکي ٻڪري ڏنم، انهي کان وري هڪ ڏينهن، ٻه ڏينهن، ٽي ڏينهن پوء آيس وري توکي اهي زمين سڀ لکي ڏنم، هاڻي آخري گهر ۾ ڪڪڙ بچيو آهي اهو ڏيانء ٿو. خدا. ڪهڙي زمين هي اها ڪلراٺي زمين؟ ڪاٿي مون کي تون زمين ڏني؟ تنهنجي اوقات آ، تنهنجي حيثيت آ، تون ماسيء کي زمين ڏيندين، ٻني ڏيندين مون کي. واندا ڪنهن جاء جا لوٺيا، هل ته چهڻا آهن بوٽ. ماسي مان تنهنجي ڪري گهر ۾ پادر ٿو ڪوان، هر شيء کڻي اچي توکي ٿو ڏيان شادي جي ڪري، ڇو ٿي تڙپائين مون کي شادي ڪرائي. ڇا مان کي تو ڏنو آ، ڏنو ڇا ٿئي مون کي، ڪوڙا ڪاغذ ڏنئي، اڄ اهو ڪڪڙ کڻي آيو آن، ڪاٿان مون کي تون ٻڪريون ڏنيون؟ پوئين دفعي ٻڪري جو ڪاهي آيم ۾. ها. وسري وئي؟ ڇا هو ٻڪري چوري ٿي وئي منهنجي، مون کي ڪهڙي خبر، تون چورائي وئين، تون چور آن، تون ئي ته چور آن، پاڙي جا ڪڪڙ کڻي هيڏي ڀڳو ٿو اچين، هل ته ڪو ڏسي. ڌڪ ڇو ٿي هڻين ماسي؟ ڏسئي نه ڪوئي هڻئي نه ٻوٽ، اڄ چوانء ٿي نڪر هتئون، ڇوڪرا ٿي منهنجا ڏنگا، ها هل. اڄ مان کي هتي منهنجو يا لاش موڪل دادو يا منهنجي شادي ڪرائي هتان. ها اسان ٿا هن جا لاش ڪڍون. منهنجي شادي ڪرائي. وڃي مالڪن ڏي مر بي حياء پري ٿي ماسيء کان. ڪري ڇا ٿو لڌڙ ها وات ۾ ويهندي ڇا ماسيء جي. هل ڪنا کي جاء جا. ماسي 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 اهو تنهنجو حياء آ ته گوڏي تي هٿ ٿو رکين حياء نه اٿئي ها ماء جيڏي آهي مان بي حياء شرم چئي ٿو ته مان کي گوڏي تي هٿ رکيو ٿي بي حياء ڪنهن جاء جا هل چوائي ٿي. ماسي مذاق ٿو ڪيان ماسي هاڻي تون منهنجي امان جيڏي آ مان توکي شادي لاء منٿ ٿو ڪيان. مون سان شادي ڪندي بي حياء شرم ٿئي ٿو ته ماسي مان توسان شادي ڪندم. توسان ڪونه ڪندس ماسي مان پنهنجي شادي ڪٿي رشتو ڪراء منهنجو. هاڻي ڇا چئي ته ماسي مان توسان شادي ڪندم. ها؟ توسان ماسي منهنجو پيء به نه ڪري، مان چريو آهيان ايترو توسان ڪندس. تنهنجو پيء مون سان ڇا ڪندو؟ مان کي ڳالهاء ٿو ڏي، مان کي پيء جا ڳالهاء ٿو ڏي، بي حياء ڪنهن جاء جا، مان چوانء ٿي تون نڪر، نڪر، وٺ مالڪن جي ڳوٺ جو رستو ته هڻائين نه بوٽ، نڪر. ماسي هاڻي ڪڪڙ ڏنمئي، هڪڙو آنو صبح ڏيندو. ڪڪڙ، ڪڪڙ آنا ڏيندو آ ڇا؟ ڪڪڙ آنا ڏيندو آ ڇا؟ وات ڀڳل چنڊ. ڪڪڙ منهنجو آ، ڪير کڻي آيو آهي هتي؟ آئون ڳولي ڳولي ٿڪي پيو آهيان. ڇو ابا؟ هي منهنجو چوري ٿي ويو آ ڪڪڙ. تنهنجو ڪڪڙ چوري ٿي ويو آ. ها ڪير کڻي آيو آ؟ نه دعا نه سلام در کليو پيو آ ڀڳو آيو آهيان هيڏي ته. بابا هي چور جي پويان آيو هوس نه. چور جي پويان آيو آهيان ڪڪڙ تي. در کليو پيو مون کي ڪهڙي خبر در بند آ. ڪڪڙ تي نالو لکيل آ ڇا؟ نالو ته ناهي لکيل آهي ته منهنجو نه. ڪڪڙ منهنجو آ. هي ڇوڪري. کڻي آيو آ هي پويان ڀڳو آهيان هي ڪڪڙ جي پويان ڀڳو آهيان. ڪڪڙ هن جو آ ها؟ نه. گهران ٻاهران کڻي آيو آ ڪڪڙ. چور ڪنهن جاء جا چوريء لاء ڪڪڙ کڻي آيو. چوريء لاء ڪڪڙ کڻي آيو. چوريء لاء ڪڪڙ واڙي کڻي آيو. چوريء جا ڪڪڙ کڻي آيو آ بي حياء ڪڪڙ ڪڪڙ ٿو کڻي اچي. هل چوانء ٿي هل نڪر. ڪڪڙ جو ڪڪڙ جو. ڇا جو ڪڪڙ؟ جو ڪڪڙ. ڇا جو تنهنجو ڪڪڙ آ؟ ڪڪڙ تي نالو لکيل آ. هل هل واکو. پيرو کڻي منهنجي گهران کڻي آيو آ. هل هل. هتي آيو آ ائين نه ڪر. واکو ٿي چوانء ٿي هتي مان دانهون ڪري ٻڌرائينديمانء ڳوٺ کان. ها ڀلي ٻڌرائي. هل واکو ٿي هل سڌو ٿي. ڊڳ وٺ تون به. وڏيرا ٻڏيرا ڀڳا ٿا اچن ڦٽڪا ٻڌيون اسان جو ڪڪڙ. ڪڪڙ کي ڪيان ٿي ٻوڙ. اڄ رات کائيندس ڪڪڙ قورمو ڪري.